صفِ ماتم وچھایا، انہاں دے خاندان دا، اے اپݨی بارگاہ اچ قبول فرما۔ میݙا اللہ، مظلوم کربلا دا واسطہ ای۔ میݙا اللہ، جیڑھے نوجوان اتھاں انتظام سنبھلیندن، انتظام کریندن، ٻچے جوان، اللہ انہیں ٻچیں دی حیاتی دراز فرما، انہیں دی توفیقات خیر اچ مزید اضافہ فرما۔ اللہ، جیڑھے جوان بے روزگار ہن، اللہ انہیں کوں عزت والی روزگار عطا فرما۔ کریم ربا، مسافر شام دا واسطہ ای، جیڑھے جوان بے اولاد ہن، اللہ مسافر شام دا واسطہ ای، انہیں کوں حیاتی والے بیٹے عطا فرما۔ بالخصوص جناب رباب دی لٹی جھولی دا واسطہ ای، مولا حسین دے معصوم پتر دا واسطہ ای۔ میݙا اللہ، واجد حسین کوں حیاتی والا بیٹا عطا فرما۔ ماسٹر صاحب کوں حیاتی والا بیٹا عطا فرما، محمد عرفان کوں حیاتی والا بیٹا عطا فرما، غلام فرید پٹواری کوں میݙا اللہ، محمد رمضان کوں میݙا اللہ، ساݙے بھائی محمد اجمل خان کھوسے کوں حیاتی والا بیٹا عطا فرما۔ اللہ انہاں کوں نرینہ اولاد عطا فرما، انہاں دیاں جھولیاں آباد فرما۔ میݙا اللہ، مظلوم کربلا دا واسطہ ای۔ میݙا اللہ، ایں انجمن دے انتظامیہ دے نوجوان، میݙا اللہ، محمد اسحاق مرحوم دے درجات بلند فرما۔ اللہ اوں ٻچے کوں اعلیٰ علیین مقام نصیب فرما، اونکوں زہرا دے لال دے سائے تلے جگہ نصیب فرما۔ میݙا کریم ربا، جیڑھے مومنین مومنات، مرد و مستورات دور دراز توں تشریف گھن آندن، مظلوم کربلا دے تݙے تے آندن، پردہ دار مومن مرد، اللہ جتنی حاجتاں گھن کے آندن، تیکوں مجلس دا واسطہ، انہیں مومنیں دے حاجتاں پورے فرما۔ انہاں دے رزق حلال مزید برکت عطا فرما۔ اللہ مومنیں دے ویڑھیاں کوں ہمیشہ حویلیاں کوں آباد تے شاد فرما۔ اللہ جیڑھے مومنین مومنات مولا حسین دے مشن اچ حاجی ہوراں دے نال مومن مرد، مومنہ مستوراں، گرد و نواح دے جتھوں جتھوں دے دوست مظلوم کربلا دی مجلس دے حوالے نال، عشرۂ محرم دے حوالے نال حصہ پئے ملیندن، نیاز اچ حصہ ملے، اللہ انہیں مومنیں دیاں نیازاں قبول فرما۔ میݙا اللہ، جیڑھے غیر ملک ہن مومن نوجوان، او وی تعاون کریندن، میݙا اللہ انہیں ٻچیں دی روزی برکت عطا فرما۔ اللہ ساݙے بھائی عامر عباس دے تمام مشکلات پریشانیاں حل فرما۔ حسنین عباس دی روزی برکت عطا فرما۔ میݙا اللہ، اختر عباس دی روزی برکت عطا فرما۔ میݙا اللہ، فرحت عباس دی روزی برکت عطا فرما۔ عارف حسین دی روزی برکت عطا فرما۔ جتنی جے مومنین دے جیڑھے ٻچے وی پردیس اچ ڳئے ودن، اللہ انہیں دے رزق برکت عطا فرما۔ تیکوں مظلوم کربلا دا واسطہ ہے، میݙا اللہ انہیں کوں تمام ݙکھے تکلیفیں توں محفوظ فرما۔ عمران عباس، عرفان با، اللہ انہیں ٻچیں دی روزی برکت عطا فرما۔ انہیں دا پریشانیاں حل فرما۔ مخدوم کونین دا واسطہ ای، میݙا اللہ عزاداری مظلوم کربلا، دنیا دے جائیں جائیں کونے تے مومن پئے منیندن، عزت و احترام نال پایۂ تکمیل تے پہنچاویں۔ اللہ مومنین دے مجالس، ماتم، نوحہ خوانی، سبیل، انتظامات اپݨی بارگاہ قبول فرما۔ میݙا اللہ علماء حق دیاں زندگیاں دراز فرما۔ ایران دی پاک سرزمین کوں فتح نصیب فرما۔ اوندے دشمن کوں نابود فرما۔ 12ویں آقا دے ظہور تعجیل فرما۔ دنیا وچ ساکوں اپݨے امام دی زیارت نصیب فرما۔ آخرت تے ساکوں اپݨے مولا دی شفاعت نصیب فرما۔ میݙا اللہ، جیڑھے مومنین مومنات، میݙا اللہ، ایں مجلس دی زینت ہوندے ہن، میݙا اللہ، او مومن اڄ اس دار دنیا توں چلے ڳئے، میݙا اللہ، انہاں دے قبراں تے رحمت نازل فرما۔ اللہ انہیں کوں اعلیٰ علیین مقام نصیب فرما۔ اللہ جیڑھیاں انہاں دے کولوں خطائیں تھی ڳئن، تیکوں پاک پیغمبر دی معصومہ دھی مخدومہ کونین دا صدقہ، اللہ انہیں مومنیں دے گناہ معاف فرما، انہیں دی مغفرت اور بخشش عطا فرما، اعلیٰ علیین مقام نصیب فرما۔ میݙا اللہ، جیڑھے ٻچے عزاداری اچ آ کے ٻہہ ویندن، میݙا اللہ، مولا حسین دا صدقے انہیں ٻچے کوں تعلیمی میدان کامیابی عطا فرما۔ ایں تاݙے کوں، ایں مقام کوں تا ظہور امام زمانہ قائم و دائم فرماویں۔ انہیں وستی والے مومنیں اچ آپس اچ جوان محبتاں قائم فرما۔ نفرت دی زندگی توں نجات عطا۔ 12ویں آقا دے ظہور تعجیل فرما۔ دنیا یوسف زہرا دی زیارت نصیب فرما۔ آخرت تے مولا دی شفاعت نصیب فرماویں۔ جیڑھے جیڑھے مومن حاجی صاحب دے ذمے دعائیں ذمے لائن، اللہ انہاں دے جیڑھے حاجات ہن او پورے فرما۔ اللہم صل علی محمد و آل محمد، بلند تر صلوات۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ نعرۂ صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچی صلوات۔ الصلاۃ والسلام علی وصیہ وخلیفتہ وابن عمہ ووارث علمہ، علم الاولین والآخرین، علی ابن ابی طالب علیہ السلام، علی مولا دی ذات تے صلوات۔ الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المعصومۃ المظلومۃ المحرومۃ عن حق میراث ابیہا، سیدۃ نساء العالمین معصومہ دی ذات تے صلوات۔ الصلاۃ والسلام علی حسن المعصوم الصلاۃ والسلام علی حسن المعصوم المسموم۔ مسموم اونکوں آہدن جیکوں کئی دفعہ مسلمان زہر ݙتی ہووے۔ وعلی حسین الغریب المظلوم المقتول المذبوح بأرض کربلا بلا جرم ولا خطا یوم عاشورا۔ تیݙی محبت کوں ݙیکھ عبادت سمجھ کے بد مست شراب دے نشیاں وچ تے میݙی وستی جھوک لٹائی ای۔ میݙے علاقے دا عزت دار، غیرت مند شیعہ، پتہ ہونکوں ہے جیندا گھر اڄڑے۔ بد مست شراب دے نشیاں وچ۔ مجلس پردہ دار ہی موجود ہن، تساں مومن ہی موجود ہو، غیرت مند ٻیٹھے ہو۔ میں تہاݙے کولوں ہکا ڳل پچھداں، علی دی دھی تے بازار دا جوڑ اے؟ میں لکھ دفعہ جیڑھی بابے دے سامݨے کݙاہیں نہ آئی ہئی، شرم کے ٻلیندی نہ آئی ہئی، او کیویں بازار اچ آئی کھڑی ہئی؟ بد مست شراب دے نشیاں وچ تے میݙی وسدی جھوک لٹائی ای۔ میݙا امام آہدے، میں وطن تے ونڄ کے کیا کرݨا ہے، میݙی کیڑھی چیز بچائی ہے؟ میں لکھ دفعہ، میں لکھ دفعہ بدمست شراب دے نشیاں وچ۔ اس ویلے میݙے امام آکھیے، جݙاں کمینے رات دے ویلے سݙ کے آکھیے، قیدی وطن ول ونڄ، تیݙے قید عیال پردہ داری ولا ونڄ۔ اجرکم اللہ، اللہ تہاکوں جزائے خیر ݙے۔ میں لکھ دفعہ قیدی وطن ول ونڄ، پردہ داری گھن ونڄ، تیݙی قید مک ڳئی ہے۔ میں کڑیاں لہینداں، طوق لہینداں، زنجیر لہینداں۔ میݙا امام فرمیندے، کمینہ کیا ٻیٹھا آہدیں؟ بدمست شراب دے نشیاں وچ تیں میݙی وسدی جھوک لٹائی آئی۔ میݙا امام فرمیندے، میں وطن تے ونڄ کے کیا کرݨا ہے، میݙی کیڑھی چیز بچائی ہے؟ غریب آہدے، میݙے جگر کوں کھا بازار ڳیا ہے، تے میݙی ہر ہک مستور رلائی ہے۔ میݙا امام فرمیندے، جیڑھی رونق ہئی میݙے پاک ویڑھے دی، اوہا شام وچ دفن کرائی۔ اما بعد، فقد قال الرحمن فی القرآن الحکیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ کونوا مع الصادقین۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ صلوات۔ اللہ تہاݙی مکاݨ قبول فرمائے۔ جیڑھیاں خلوص دے ہنجو آئن، اے وی تیکوں میں ݙسا ݙیواں۔ اے فرمان ہے کہ جیڑھا ہنجو آ ونڄن نا، زہرا دے پتر دی غربت دے وچ، درد دے وچ، انہیں ہنجوں کوں کپڑے دے نال پونجھا نہ کر، انہیں ہنجوں کوں اپݨے چہرے دے اتے مسح چا کیتا کر، مل ݙتا کر، اے تیری آخرت دی نجات دا سبب ونڄ بݨسی۔ جیڑھی زہرا دے پتر دے درد اچ ہنج آئی ہے، اے عام ہنج نہیں۔ اس ہنج دی قیمت دا پتہ لڳسی جݙاں قبر اچ ونڄ سمسیں۔ تے مخدوم کونین آکھسی، میݙے پتر دا عزادار آ ڳئے، قبر اچ سم ڳئے۔ ہݨ ایہو جئی قبر اچ ستے، ایں جا دے اینکوں بھرا چھوڑ ڳئن، پتر چھوڑ ڳئن، اولاداں چھوڑ ڳئن۔ سارے سڄݨ ول ڳئن، کلا قبر اچ سم ڳئے۔ تیݙے واسطے او کلی قبر نہ ہوسی، جینکوں اڄ روندا ٻیٹھیں، خلوص نال منزل کر آئیں، اوہا مخدوم کونین جیڑھا نہ آکھسی، میݙا اللہ، میݙے حسین دے منݨ والا، میݙا حسین دا عزادار قبر اچ آ ڳئے۔ میں بتول سفارش کریندی ہاں، میݙا اللہ ایندی قبر کوں کھلا چا کر، میݙا اللہ ایندی قبر کوں بہشت بریں دا باغ قرار ݙے۔ اے اندھاری قبر ہئی، اینکوں روشن کر ݙے۔ توں خوش نصیب ہیں۔ اے حقیقتاً تیکوں اللہ دی ذات نے اے گھر عطا کیتے۔ میݙا مہربان آ، میݙا بزرگ آ، جوان ہوسی لڳا ویسی، بزرگ ہوسی۔ سب توں پہلی دعا اے ہے، ہمیشہ اے دعا منگی کر، دعا منگݨ حق ہے۔ اللہ دی ذات کہیں صاحب ایمان کوں، کہیں مسلمان کوں اللہ اولاد دے درد نہ ݙکھاوے۔ انسان اولاد دے درد برداشت نہیں کر سڳدا۔ اگر اولاد دے درد برداشت کیتن تاں او زہرا دا پتر۔ انسان دا کم نہیں، بندے دا کم نہیں، بشری تقاضا ہے۔ خدا دے اپݨے فیصلے ہوندن، لیکن اللہ کے دعا منگݨ حق ہے۔ اللہ دی ذات دعا قبول کریندی ہے۔ تیݙے میݙے واسطے وݙی دعا ایہا ہے، ٻہوں وݙی دعا ایہا ہے کہ اللہ نے ساکوں اے پاک گھرانہ چا ݙتے۔ توجہ ہے نا سئیں؟ ہک ایویں صلوات چا پڑھو محبت بھری۔ اللہم صل علی۔ ٻہوں وݙی ساݙے واسطے تاں خوش نصیبی اور کامیابی دا راز ایہو ہے جو اللہ دی ذات نے ساکوں اے گھر چا ݙتے۔ اے ساݙی مرضی، میݙا مہربان آ، میݙا بزرگ آ، میݙا دوست آ، گھر تاں پاک ہے، گھر طاہر ہے، گھر عظیم ہے۔ ایں گھر دا دروازہ ہکو ہے، جیڑھا ایں دروازے دی دہلیز تے آ کھڑے، ہݨ جتھاں آیا ٻیٹھی، اے ہݨ ہک صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ ہݨ جیڑھے ٹائم اچ، ایں ٹائم اچ آیا ٻیٹھی، اے چٹایاں وچھاں پئے، تھوڑا جیہا غور کیتا کر۔ ہݨ اے ڈیرہ نہیں، اے وساخ نہیں، اے جاہ نہیں، اے گیٹ جیڑھا کھلے، توں آئیں، اے چٹایاں وچھاں ہوئن۔ ہݨ اے سمجھ گھن، ایں ٹائم اے گھر، اے جاہ مظلوم دا عزا خانہ ہے۔ توں دروازہ ٹپیں، سمجھ گھن جیڑھے دروازے توں ٹپ پئیں، جیڑھے گھر اچ آ ڳئیں، اے بتول دے پتر دا گھر ہے۔ ٻہوں وݙی جاہ تے آیا ٻیٹھی، اے کوئی چھوٹی جاہ نہیں۔ توں آئیں، آ ڳئیں، جیڑھا لحظہ ٻہسیں، عالم پڑھسن، سݨسیں، تے تیݙا مقام اے ہے، توں آ کے چٹائی ہائی ٻہہ ڳئیں، نہ ہائی ٻہہ ڳئیں، مٹی تے جاہ ملی ہے ٻہہ ڳئیں، تیکوں پرواہ نہ تھئی، جتے تے جاہ ملی ہے ٻہہ ڳئیں، تیکوں اے سوچ نہیں آئی۔ بندہ کہیں جاہ تے جو ونڄے نا، سوچیندے میں کتھاں ٻہاں، لیکن ایہو جئی جاہ ہے جتھ جاہ ملی ہے توں آ کے ٻہہ ڳئیں۔ تیݙا قصد جاہ نہ ہئی، تیݙا قصد اے ہا میں زہرا دے پتر دو آیا۔ توجہ ہے نا سئیں؟ ہاں، خلوص نال آیو، لمبا سفر کر کے آیو۔ مومن آسن، دور توں آسن، مومن مرد آسن، مومنہ مستورہ آسن۔ تیݙے آوݨ دے نال میݙی مخدومہ کونین خدا دی بارگاہ اچ آہدی ہے، میݙا اللہ، انہیں میݙے حسین کوں تاں ݙٹھا ہی کائنا ہا۔ انہیں میکوں وسدے ہی نہ ݙٹھا ہا، میکوں پتر چیندے ہی نہ ݙٹھا ہا، ویندے ہی اونکوں نہ ݙٹھا ہا۔ اے سݨ کے 1400 سال دے بعد انہیں دے دل وچ میݙے حسین دی محبت راسخ کر چھوڑی۔ اڄ وی میݙے پتر دے درد سݨ کے روندے ٻیٹھن۔ میݙا اللہ، میں انہیں دی شفاعت نہ کراں تاں کیندی کراں؟ بہت بڑا مقام ہے۔ ہیں واسطے اللہ قرآن وچ آکھے، اے ایمان والو، کہیں کے تقاضا نہیں کیتا اللہ، کہیں نال تقاضا نہیں کیتا۔ توجہ ہے نا؟ کہیں دے کولوں خدا تقاضا نہیں کیتا۔ یا ایھا الذین آمنوا، اللہ ایمان والے کے تقاضا کیتے، کہیں کے نہیں آکھے، فقط ایمان والے بندے کوں آکھے۔ یا ایھا الذین آمنوا، او صاحب ایمان لوگو، او ایمان والے، میں اے وی تیکوں ایمان دی نشانی ݙسی ونڄاں، تیݙے ذہن اچ ہووے، اپݨے نسلیں تک ایہا نشانی پہنچا، اپݨے ٻچیں تک، اپݨی اولاد تک اے پہنچا، تیݙے اتے واجب ہے۔ صاحب ایمان دی نشانی اے ہے کہ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ، وخلیفتہ بلا فصل۔ اے تیݙی نشانی ہے، اپݨے نسلیں تک پہنچا۔ جیندے کولوں کلمہ ہن، ایہے کلمہ ہن، اونکوں صاحب ایمان آکھ۔ اللہ وی ہیندے کولوں تقاضا کیتے، صاحب ایمان، جیندا وحدانیت تے ایمان، جیندا رسالت تے ایمان، جیندا کائنات دے امیر المومنین دی ولایت تے ایمان، اوندے 11 پتریں دی امامت تے ایمان۔ اللہ ہونیں نال ڳالھ کریندا پئے، یا ایھا الذین آمنوا، ایمان والے، کہیں دے کولوں نہ ݙرو۔ کائنات دا جیڑھا وی ہوئے سردار، نہ ݙرو، کہیں کے نہ ݙرو، خوف نہ کھاؤ۔ اللہ آکھے اتقوا اللہ، تساں میݙے کولوں ݙرو، میں کائنات تے تہاݙا رعب عطا کر ݙیساں۔ کہیں کے نہ ݙرو۔ تساں میں اللہ کے ݙرو، میں اللہ کائنات تے تہاݙے چہرے دا رعب عطا کر ݙیساں۔ اللہ آکھے پہلی ڳالھ تاں ہے میݙے کولوں ݙرو۔ یعنی اللہ جو آہدے، فرمیندے میݙے کولوں ݙرو، ایں توں مراد کیا ہے؟ خالق فرمائے، میݙے کولوں ݙرݨ دا مقصد اے ہے، تہاݙے کولوں ہن ݙو چیزاں۔ توجہ ہے نا سئیں؟ ہک صلوات چا پڑھو آل محمد دی ذات تے۔ تہاݙے کولوں ݙو چیزاں ہن، میݙا ݙرݨ ہے، ہک تہاݙے کولوں میݙی کتاب ہے، اوندا نام قرآن ہے۔ ݙوجھا تہاݙے کولوں محمد و آل محمد دی ولایت ہے۔ محمد و آل محمد دا فرمان ہے، اے قرآن اور اہل بیت، انہیں دا آپس وچ تعلق ایویں وے جیویں بدن دا تعلق سر دے نال ہے۔ جیویں سر دے بغیر بدن دی کوئی قیمت نہیں، تے اگر تساں ہک چیز توں جدا ہو، ول تہاݙی قیمت ہی کائنی۔ اے ݙوہیں چیزاں، ہک قرآن، اہل بیت دا فرمان۔ خالق فرمائے، جیڑھا کجھ قرآن اچ میں حلال کیتے، او کھاؤ، جیڑھا کجھ میں حرام کیتے، اتھوں ہٹ ونڄو۔ جتھوں تہاکوں آل محمد آکھن ونڄو، اتھاں ونڄو۔ جتھوں تہاکوں 14 آکھن نہ ول ونڄو، اتھاں نہ ونڄو۔ حیدری، بس ایہو ݙرݨ ہے۔ علی ولی اللہ۔ صلوات پڑھ محمد۔ ایہی کوں ݙرݨ آہدن۔ اے کوئی وزنی ڳالھ نہیں۔ یعنی اللہ آکھے جیڑھا کجھ قرآن اچ حلال، محمد حلال الی یوم القیامہ۔ میݙے پیغمبر دا حلال کردہ قیامت تک حلال۔ حرام محمد، یعنی پیغمبر دا حرام کردہ قیامت تک حرام۔ بس جتھوں تک میݙے پیغمبر روک ݙے، رک ونڄ۔ جتھاں ونڄݨ دا حکم ݙیوے، اتھاں ونڄ۔ جتھاں میݙا قرآن آکھے، آل محمد 14 آکھن، اتھاں ونڄݨے ونڄ۔ 14 آکھن، اتھاں نہیں ونڄݨا، اتھاں نہ ونڄ۔ 14 آہدن مجلس اچ ونڄ، جتھاں آل محمد آہدن مجلس اچ ونڄ، سمجھ ڳئے اتھاں نجات ہے۔ آل محمد فرمیندن، تیݙے مومن دا کوئی خدا نخواستہ نقصان تھی ونڄے، کوئی فوت تھی ونڄے، مومن دی غمی اچ ونڄ، اے تیݙی نجات ہے۔ کوئی مومن پریشانی پئے ڳئے، بے شک توں کجھ نہیں وے ݙے سڳدا، امداد نہیں وے کر سڳدا، پیسے ٹکے دی بندہ امداد نہیں کر سڳدا، آہدے میݙے کولوں کشے کائنی، امداد نہیں وے کر سڳدا، کوئی شے نہیں وے ݙے سڳدا، لیکن معصوم فرمیندن، لنگھ ونڄ، ونڄ، لنگھ ونڄ، اوندے نال ٻہہ کے اوندا جیڑھا کوئی نقصان تھئے، اوندے نقصان دا درد کر۔ بے شک اے وی تیݙی امداد ہے، اوندے درد وچ شریک۔ بس توں اے نجات دا تیݙا ذریعہ ہے۔ اے مجلس تیݙی نجات دا ذریعہ ہے۔ جیڑھی مجلس اچ آیا ٻیٹھی ہے، ٻہوں وݙی مجلس ہے۔ ہک مستور اپݨے جوان پتر دی قبر تے، پتر پیارا ہا، پتر دی وفات دے بعد ماء ہئی نہ رکدی ہئی، قبر تے ونڄ ٻہیا، پتر کوں رڄ روندی۔ اولاد ٻہوں وݙی پیاری، ٻہوں روندی ہئی۔ ٻہوں روندی ہے۔ اڄ 3 محرم دا ݙینہہ۔ پتر کوں رووݨ ویندی ہے، اونکوں اپݨے درد سݨیندی ہے، ݙسیندی ہے، میݙا لال، تیݙے بعد میں ٻہوں ضعیف تھی ڳیا۔ ماء جو ہئی، میݙا لال، تیݙے بعد میݙی حویلی ایویں ویران لڳدی ہے۔ میݙا زندہ رہݨ کوئی فائدہ کائنی رہ ڳیا۔ خدا دا جو فیصلہ ہے، تیݙے بعد میں ٻہوں ضعیف تھی ڳیا، میں روندے روندے ضعیف ہو ڳئی ہاں۔ بس ہک ݙینہہ جو پردہ دار مستور ڳئی ہے نا، اتھاں ونڄے تاں قبر تاں ہوندے پتر دی ہئی، اتھاں ونڄے پردہ دار روندی ٻیٹھی ہے۔ ڳئی ہے، ونڄ ٻیٹھی ہے، بی بی، اے قبر تاں میݙے پتر دی ہے، تساں بھل کے ٻیٹھے ہو، تہاݙے کہیں وارث دی قبر نہیں، تہاݙی متاں اولاد دی قبر ہووے۔ بی بی فرمائے، میں بھلی نہ، میں بھلی نہیں، میکوں پتہ تیݙے پتر دی قبر ہے۔ توں میݙے غریب پتر کوں رووݨ ڳئی ہاویں، میں تیݙے پتر کوں رووݨ آئی ہاں۔ میں حسین دی ماں زہرا واں، میں تیݙے پتر واسطے دعا منگݨ آئی ہاں۔ توں میݙے پتر کوں روندی رہی، میݙے دھیاں دی غربت کوں روندی رہ ڳئی، میں تیݙے جوان کوں روندی رہی ہاں۔ ایجڑی بتول مخدومۂ کونین اللہ نے مقام عطا کیتے، سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھیں۔ بس میں اتنا آہداں، شام دا قید خانہ ہے، اے کوئی عام قید خانہ نہیں۔ چند جملے چا سݨ، دو جملے، میں اپݨے محسن کوں، مہربان کوں ٹائم ݙیواں۔ اے عام چھوٹا قید خانہ نہیں، ٻہوں وݙا قید خانہ ہے، لیکن قید خانہ ایہو جیہا میݙے علاقے دا شریفا جیندی چھاتی کوئی نہیں۔ سوائے غم حسین دے کوئی غم نہ ݙیکھیں۔ اے ایہو جیہا قید خانہ ہے جیندی چھاتی کوئی نہیں۔ جیڑھے ویلے سورج نیزے برابر آوے ہا، بتول دیاں دھیاں کجھ اوں دیوار نال، کجھ اوں دیوار نال۔ اللہ گواہ اے، صاحب کتاب آہدن دھپ اینجھا کم کیتے، زہرا دے دھیاں دے چہرے دے رنگ بدل ڳئے۔ میں لکھ دفعہ آکھاں، میں لکھ دفعہ آکھاں، میں لکھ دفعہ آکھاں، اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ رات کوں روویں نا، ݙینہہ کوں روویں نا، لیکن میݙے امام دی دھی ہیں قید خانے اچ ہئی۔ صاحب اولاد ٻیٹھے ہو، عزت دار ٻیٹھے ہو، غیرت مند شیعہ، جیڑھی نہ سڄے سمدی ہئی، نہ کھٻے پاسے تے سم سڳدی ہئی۔ کیوں؟ بی بی دے کن ݙکھدے ہن۔ منہ دے بھار کئی ویلے سم ونڄے ہا، سمجھو آ ول بابے کوں یاد کرے ہا، بابے نال وݙا پیار ہا۔ رو رو کے آکھیا، بابا، دھی رل ڳئی۔ بابا، میں مٹیاں تے سمدی ودی ہاں، بابا، میکوں چھوٹی قیدݨ سݙیندن۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ بابا، تیݙے بعد میں رل ڳئی ہاں۔ بابا، تیݙے بعد میکوں لوگ راستے اچ مریندے رہ ڳئے۔ تیݙے بعد میں بازار عبور کیتے، میکوں پتھر مریندے رہ ڳئے۔ بابا، تیکوں کیا غربت ݙساں، میݙا لباس ہی میلا تھی ڳئے۔ بابا، ٻی غربت ݙسی ہے۔ بابا، میں تیکوں ݙسیندی ہاں، میں ضعیف ہو ڳئی ہاں۔ بابا، تیݙی محبت اچ رو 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 میݙیاں ہݙیاں پاݨی تھی ڳئے۔ میں تیکوں وݙا یاد کریندی ہاں، دھی کوں کیوں بھلا چھوڑیا؟ بابا، میکوں یاد کریں ہا، اچے وچ اے ویݨ میں تیݙے کول پچھداں، جیڑھے اے ویݨ کریندی ہے نا، شام دی زمین ہل ویندی ہے۔ اے کوئی چھوٹے ویݨ نہ ہن۔ ایں قید خانے دے وچ جیڑھا نا درد نال روندیاں ہن۔ میݙی وݙی سائݨ آکھے، معصومہ، سم پو۔ ہک دفعہ جو ستی ہے نا، اللہ گواہ ہے، ایویں بابا بابا کر کے اٹھی ہے۔ میݙی سائݨ آہدی ہے، کیا ݙٹھئی؟ آہدی ہے، پھپھی، میں ہݨے ݙٹھے میݙا بابا میکوں جھولی پاتی ٻیٹھا۔ میݙی سائݨ آہدی ہے، توں بھلی، تیݙا بابا تاں کربلا سم ڳئے۔ آہدی ہے، نہ، میں ݙٹھے میکوں بابا پیار کریندا ہا، میکوں گود اچ پئی ٻیٹھا، میکوں آہدا ہݨ میݙی مہمان تھیوݨ والی۔ گھبراویں نہیں، اجرکم علی اللہ، صاحب اولاد، چھوٹی اولاد والا، اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ اتنا ہلے قید خانہ، ایں قید خانے دے پچھوں ایں کمینے ملعون دا گھر آ، یعنی محل آ، اے ستا ہویا، اے ویݨ کہیں کوں نہیں آرام ݙتا، زہرا دے پتر کوں ویݨ آرام ݙتا، اے تشت رکھیا ہویا صحن اچ۔ تے اے ملعون جیڑھا نا ستا ہویا تے ایندا سر جیڑھا نوکر دی جھولی اچ ہے۔ تے تشت لاتھے، نوکر ݙٹھے ہک دم تشت ہلیے، رومال ہٹے، آہدے میں ݙٹھے تشت پرواز کیتی۔ آہدے تشت جو پرواز کیتی ہے، محل دی چھت پھٹی ہے، چھت پھٹی ہے، سر ٻاہر ڳئے۔ آہدے میں حیران تھی ڳیا۔ جݙاں ٻاہر ڳئے نا، قید خانے والے پاسے رخ کیتس۔ اے جیڑھا درد آ، جیڑھے قید خانے والے پاسے رخ کیتس نا، رخ کر کے میݙے امام نے ہک جملہ آکھے۔ میݙا امام فرمیندے، یا اختی زینب، میݙی بھیݨ زینب، ول آکھیس یا اختی زینب، میݙی بھیݨ زینب، میݙی دھی کوں چپ کرا، میکوں دھی دے ویݨ نہیں سمجھ ݙیندے۔ ترے دفعہ آکھیس، میݙے امام دا سر واپس آئے۔ جݙاں واپس آئے، کمینے دی اکھ کھلی۔ نوکر کوں آہدے، کیا ہویا؟ آہدے، کمینہ ذرا سامݨے ݙیکھ، ہݨ میݙے امام دا سر ایندے سامݨے آ۔ غضبناک چہرہ وی زہرا دے پتر۔ ایندو ݙیکھ کے میݙا امام فرمیندے، یا یزید، فرق اللہ بین روحک و جسدک۔ او کمینہ، اللہ دی ذات تیݙے بدن چوں روح ایویں جدا کرے جیویں میں غریب دے ٻچے جدا کیتے۔ ہر کہیں دیاں دھیاں ستیاں ہویاں ہن، ہک میں غریب دی دھی ہے، جیڑھی قید خانے دے دیواریں نال ٹکرا ودی، آہدی ودی ہے، بابا میں رل ڳئی ہاں۔